الحمد لله الحمد لله الذي جعل الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان ফদল জম ন জম কমা ফদল মক নাল মক অংস নন আল ইং ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا وسندنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى اله واصحابه وبارك وسلم اما بعد فاعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله أجلت قلوبهم وإذا تليت عليهم اياته زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون صدقت يا رب العالمين رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القران وعلما وقال رسول شان حبيبه ان الله لا ويصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محمد مات كفركم يا يا توفروا كميتا كن صدق ضبتي يا غلغل أولادي كمالي كشفت دوجابي جمالي. حسنة جميع خصاله صلوا عليه وعليه لا إله إلا الله لا إله لا إله إلا الله لا إله লা ইলাহা ইল্লাল্লাহ মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম নেওয়ারগাসা দারুল কোরআন নুরানি হাফেজিয়া মাদ্রাসা ষষ্ঠতম মাসিক ওয়াজ মাহফিলের আজকের সম্মানিত সভাপতি قاضی مولانا محمد حیدر علی صاحب پردان بکتا حضرت العلام حضرت مولانا مفتی شہید الاسلام مدانی ڈھاکہ